کہ میڈم وانگ ءَ چہ پیسر چشمے ءَ چم ءَ کن، من وانگ ءَ چہ پیسر چشمے ءَ کشاں۔ اصل ءَ منی دوئیں نظر کمزور، نزدیک ءَ شر۔ ہاں، اے الگیں صلاحیت ایں۔ جدائیں صلاحیت۔ جی۔ خیر، خوشبو تیری مہکے میری دیوار سے گھر سے۔ زبردست۔ خوشبو تیری مہکے میری دیوار سے گھر سے۔ واہ۔ دل اس لیے کرتا نہیں نکلوں کبھی گھر سے۔ واہ واہ، بس بس۔ خوشبو تیری مہکے میری دیوار سے گھر سے۔ واہ۔ دل اس لیے کرتا نہیں نکلوں کبھی گھر سے۔ واہ۔ ملاح کو لہروں کا سمندر کا کہاں ڈر؟ ہاں۔ ملاح۔ ملاح کو لہروں کا سمندر کا کہاں ڈر؟ کشتی کو بھلا کیا ہے خوف بھنور سے۔ واہ واہ، بس بس۔ ملاح کو لہروں کا سمندر کا کہاں ڈر؟ واہ۔ کشتی کو بھلا کیا ہے خوف بھنور سے۔ واہ واہ۔ مرتا ہوں میں اس پل کہ وہ کھو دے نہ مجھے پھر۔ واہ واہ، مرتا ہوں اس پل، مرتا ہوں میں اس پل کہ وہ کھو دے نہ مجھے پھر۔ بہت ڈرتا ہوں گزر جائے نہ پانی میرے سر سے۔ بس بس، بس بس۔ مرتا ہوں میں اس پل کہ وہ کھو دے نہ مجھے پھر۔ ڈرتا ہوں گزر جائے نہ پانی میرے سر سے۔ سایوں کے سیاہ تلوے کے چھالے جو میں دیکھوں۔ واہ۔ سایوں کے سیاہ تلوے کے چھالے جو میں دیکھوں، لگتا ہے لرزنے یہ بدن سرخ سفر سے۔ واہ واہ، بس بس۔ سایوں کے سیاہ تلوے کے چھالے جو میں دیکھوں، واہ واہ۔ لگتا ہے لرزنے یہ بدن سرخ سفر سے۔ جب یاد کی پلکوں پہ بجھے نیند کی بتی۔ واہ واہ۔ جب یاد کی پلکوں پہ بجھے نیند کی بتی، شب کانپے کئی خواب جلیں دیدۂ تر سے۔ باز وش، باز وش۔ خوشبو تیری مہکے میری دیوار سے در سے۔ زبردست۔ دل اس لیے کرتا نہیں نکلوں کبھی گھر سے۔ باز وش، باز زیبا، باز زیبا۔ مہربانی۔ شرپدار، باز زبردستیں جوانیں مجلسے ات، ما لوٹیں کہ ما اشا دیما ببریں، بلے مارا وہد موہ نہ جاں۔ ڈاکٹر راحت جبین، تئی لک منت کہ شما وتی قیمتی وہد کشت و مئے مجلسا ساڑی بوتے، تئی مہربانی۔ خیام ثنا، تئی ہم باز باز مہربانی کہ تو اتکے و سر اللہ سلامت بکن سر، thank you. شرپداراں، ضرور منی ہیالاں شما گوش دارگا ئے، ذوق قدرتی فطری چیزے، ادب ءَ گوں، لٹریچر ءَ گوں ذوق، اے قدرتی اے، پرچہ کہ ادب ءَ گوں تعلق ڈائریکٹ تئی ذہن ءَ ایں۔ ذہن ہر کسا اللہ داتا، و ذہن ءِ توکا وشی، راحت، سکون، رنگینی، جمالیات، اے درو ہر انسان ءَ اٹریکٹ کن یا اثر دور داں۔ تو اے بنیاد ءَ منی ہیالاں اے شما مجلس ءَ باز وش بوتا۔ شرپدار، ما کوشش کنیں کہ دیمترا ہمے وڑا ہمے دیوان نثر و شاعری ءِ مختلف موضوعانی سرا بہ سمبھیت۔ و شرپداراں، وتی مہماندار زاہد دشتی و مروچکیں دیوان ءِ کارمستر میر احمد کاکڑ ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔ صحیح۔ گوشاں۔